بڪيرا شريف ۾ بلدياتي اليڪشن جون سرگرميون تيز ٿي ويون، يونين ڪائونسل بڪيرا شريف ۾ رئيس ڊاڪٽر بخش علي پتافي، رئيس امداد علي خان پتافي، رئيس زوار خان پتافي، سيد محمد نواز شاهه جي اڳواڻي ۾ اهم گڏجاڻي ٿي گذري ۽ متفقه راء سان بلدياتي اليڪشن جي حوالي سان اهم فيصلا ڪيا ويا، جنهن ۾ پاڪستان پيپلز پارٽي طرفان پارٽي جي ٽڪيٽ تي ضلعي ڪائونسل اميدوار سردار رئيس اعجاز منظور خان پتافي، يو سي چيئرمين جو اميدوار ذوالفقار علي کوکر، وائيس چيئرمين اميدوار علاؤالدين جروار جا نالا پاڪستان پيپلز پارٽي طرفان نامزد ڪيا ويا آهن، جنهن جو اعلان رئيس امداد علي خان پتافي ڪوٺايل اهم گڏجاڻي ۾ ڪيو. P P M P A Imdad Pitafi media سان ڳالهائيندي چيو آهي ته پاڪستان پيپلز پارٽي جو هي مضبوط پينل آهي، انشاء الله مخالف ڌر کي هر حال ۾ شڪست ملندي ۽ جيت اسان جي هن پينل جي ذريعي ٿيندي.